بچکو انچت برو دکانا رپورٹا گر بیا۔ بلے صاحب۔ بچا دز چیچو بیتگاں تی دکان پلتا؟ دو بیتگاں کنچت صاحب۔ ترا بچا گپ جنگے ہچ سریکہ نی، تو نزانے بلائیں صاحب اس دیما اوشتاتا، نشتگے توم پاچ گورگا ہے۔ صاحب ما وا پریشان من دکان پلتا، تو من ممیڑ گوں اسرا۔ ہاں بس ٹھیک ہے، تو لتی سامان مامان بزیر جوس موس، یا مزنی شیرے مانے کا تیلیے کا۔ صاحب سامان چیک نے۔ یہ سامان ہم برا لیبارٹری آ، یہ دزان لنکونان پاد یہ رنا۔ صاحب دزاں و سامانان جند از نشتا، حالی تجوری برتا۔ ہاں، تو نزان 973 آئینہ یہ جیم بلان ٹرے پابندی، تو سر عام یہ کتگن دیما۔ صاحب دا کرسٹل شیشک سر عام بابی کہ تو نے ہمیں دو جیم ٹال دیتا، آنگو تو میں منع کنے۔ ہاں، تو کجا لا کالجا وانتا، چو قانون نا ماشاءاللہ ساک زبرے۔ یہ چیئے شرے دا یہ رہے چارس نا؟ اے نہ صاحب، اے شمشکیں چچکاں۔ ہاں، شریں آ گپاں تو بل، بلے اے منی لمی دزان لنکونان نشان ہے، تو گبراٹ تہا بیتگے، تو حیال نہ کتا، ایشاں من رواں برا لیبارٹری چیک کنا کارانی۔ بچہ شما لیبارٹری برے پدا کایو۔ یہ دستا بستگا پدا میائے موت دزان واد درگیجاں۔ ادا کلا کلدار مان بیتا، دوانا گھنٹے 10,000 کلدار سامان دا برتا۔ مرچی صاحب ءَ دو کیمرہ جتہ زر گرگ ءَ ہچ وڑ نی گوں نی چطور کنیں؟ یکے دا زر گپت کن۔ کنچتیں آئی آرڈر بیتگاں پیداگیں۔ آ پیسرا بھی اب دویگا بیتہ۔ بچہ بیا گاڑی ءَ برو پارکنگ ءَ بجا۔ صاحب چون ئے تو؟ وش اتکے۔ برابر ئے، وش ئے۔ شر کہ ما اتکا ابدوئی گبلے۔ اودا ما دلیل بیتگیں دا کلانچا۔ شر بی۔ خیر بی، خیر بی۔ کنچت تو مپتا تی آرڈر ابدوئی کنائینتگاں۔ ادا صاحبانی کیمرہ جتا دا زر گرگا ہچ وڑ نی۔ صاحب تو تنیا کنچتا نزان شری سرا۔ یہ گو پٹاکیں بالا دا ما پوٹا ہچ نیاتکگاں۔ انگا شی لیوزا لگتگاں تو بچار گوں دروش تو کا زر چش رچاں۔ بیا واجہ آپا بر تو دیر پیدا کے بیا۔ ایر کو قربانا، ہزاری گلاس آ۔ برو قربان۔ صاحب زر گرگ بی، بل طریقے لوٹی۔ گڈ کنچت گڈ۔ کنچتا دا کشمیر پتے نکتا ہزاری ہی گپتی کے صاحب۔ چوشیں ہزاری مچ بی۔